السلام علیکم۔ تاں میں دعا کریساں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تاں یار تساں ویڈیو ݙٹھی ہوسے کہ ہک بندہ اساݙا قتل کیتا ڳئے زمین دے تنازعے نال، تاں اوکوں زبردستی مار ݙتا ڳئے، ہک زمین دے ٹوٹے دی راہ تے نہ اوکوں قتل کر ݙتا ڳئے۔ تاں میں سارے بھراویں کوں ڳالھ شیئر کرݨ چاہنداں کہ جیں ڄہاڑے قتل تھئے، انہیں ڄہاڑے پولیس ݙے 15 ݙے باقاعدہ فون کیتے نے، تاں ولا ہی انہیں ایکشن نہیں گھدا۔ تاں ترے، چار، پنج، تقریباً میرے نال پنج کالاں کرݨ دے باوجود تے بعد وچ ہک پولیس والا ہے جو کہ آ تے اتھاں دا مظاہرہ کیتے، اتھاں آ تے فوٹو شوٹو شراب بݨائے نے، اتھاں اے کیتے نے، ملزمان کوں پکڑݨ دی کوشش کائنی کیتی ڳئی۔ اساں پولیس والے کوں ریکویسٹ کیتی سے کہ یار، جیڑھے ملزمان بندے ہن، او کھلے سرعام ودن تے انہیں تے اتوں کجھ ایکشن ݙتا ونڄے، انہیں کوں باقاعدہ پکڑیا ونڄے۔ تاں تساں اے باقاعدہ اے ویڈیو ݙیکھ سڳدو، جیڑھے بندے تے تشدد کیتے نے، اوکوں، اینکوں تشدد نال ماریے نے، گلا دبا کے اینکوں ماریے نے، تساں اے ویڈیو چ ݙیکھ سڳدو۔ تے پولیس جو کہ صرف فوٹو کھچیندی ودی ہے، کوئی ایکشن ہوں ٹائم اگر یکدم کوئی ایکشن گھندے، کوئی ایکشن یکدم اگر گھندے تاں ملزمان پکڑے ویندے۔ آئی جی پنجاب تھی ڳیا، مریم نواز تھی ڳئی، ڈی پی او تھی ڳیا، ایس ایچ او تھی ڳیا، جتنا وی ہن، تاں انہیں کوں گزارش ہے انہیں کنے کہ انہیں کوں جلد سے جلد گرفتار کیتا ونڄے۔ کچا چوہان دی، جیڑھی کہ واقعہ تھئے او علاقے دا ناں کچا چوہان۔ ایہدا ناں ہے ضلع راجن پور، تحصیل روجھان۔ تے جتھاں کہ پولیس جتھاں ہے کچا، پولیس دا ناں کچا سبزانی۔ تاں سارے بھراویں کوں ریکویسٹ کریندے پیوں یار، ایں ویڈیو کوں زیادہ شیئر کرو تاکہ اتے پڄے تے غریبیں کوں ناحق نہ کیتا ونڄے، انہیں کوں اپݨا حق ادا کیتا ونڄے۔ کیونکہ اے قتل دا معاملہ ہے، اگر ہوندا معاملہ کوئی لڑائی مڑائی دا تاں مسئلہ ہی کائنا، اے تھی ڳئے قتل دا معاملہ۔ تاں ہݨ سارے بھراویں کوں اساݙی التجا یار، ایں ویڈیو کوں زیادہ شیئر کرو تاکہ انہیں کوں حق مل سڳے۔